کرکٹ یا کرکٹ میچ میں استعمال ہونے والے الفاظ اور ان کی وضاحت۔ مصطلحات لعبۃ الکرکٹ باللغات العربیہ والاردویہ والانجلیزیہ۔ پچ، میدان کا درمیانی حصہ جہاں بلے باز اور گیند باز کھیلتے ہیں۔ الشریط المرکزی من الملعب حیث یجری الضرب والرمی۔ الشریط المرکزی من الملعب حیث یجری الضرب والرمی۔ کریز، پچ پر بنی ہوئی لکیریں جو بلے باز اور گیند باز کی جگہ ظاہر کرتی ہیں۔ خطوط مرسومۃ علی الملعب لتحدید مواقع الضارب والرامی۔ خطوط مرسومۃ علی الملعب لتحدید مواقع الضارب والرامی۔ وکٹ، 3 اسٹمپس اور ان کے اوپر رکھی گئی بیلز کا مجموعہ۔ یہ لفظ بلے باز کے آؤٹ ہونے کے لیے بھی استعمال ہوتا ہے۔ العامدۃ وقطع خشبیۃ وتستعمل ایضا للتعبیر عن اخراج لاعب المضرب۔ العامدۃ وقطع خشبیہ وتستعمل ایضا للتعبیر عن اخراج لاعب المضرب۔ اننگز، وہ مرحلہ جب ایک ٹیم یا کھلاڑی بلے بازی کرتا ہے۔ دور الفریق او اللاعب فی الضرب۔ دور الفریق او اللاعب فی الضرب۔ اوورز، ایک بولر کی طرف سے پھینکی جانے والی 6 درست گیندوں کا مجموعہ۔ مجموعۃ من 6 کرات صحیحۃ یرمیہا رام واحد۔ مجموعۃ من 6 کرات صحیحۃ یرمیہا رام واحد۔ باؤنڈری، میدان کے کنارے پر کھینچی گئی لکیر یا رسی جو میدان کی حد بتاتی ہے۔ الحبل او الخط الذی یحدد طرف الملعب۔ الحبل او الخط الذی یحدد طرف الملعب۔ رن، اسکور حاصل کرنے کی بنیادی اکائی، یعنی ہر بار جب کھلاڑی ایک وکٹ سے دوسری وکٹ تک دوڑتا ہے تو 1 رن شمار ہوتا ہے۔ الوحدہ الاساسیہ للتسجیل۔ الوحدۃ الاساسیہ لتسجیل الدرجات۔ الوحدۃ الاساسیۃ لتسجیل الدرجات، the basic unit of scoring۔ بیٹ، مضرب، مضرب، اداۃ یضرب بها الکرۃ۔ اداۃ یضرب بها الکرۃ۔ اداۃ یضرب بها الکرۃ۔ بیٹسمین، لاعب المضرب۔ لاعب المضرب الشخص الذي يضرب الكرة ليسجل درجات۔ الشخص الذي يضرب الكرة ليسجل درجات۔ اسٹرائک، الضرب، ضرب الكرة بالمضرب۔ ضرب الكرة بالمضرب۔ ضرب الكرة بالمضرب، گیند کو بلے سے مارنے کا عمل۔ نون اسٹرائکر، غیر الضاربی، غیر الضاربی۔ اللاعب الذي يقف في الطرف الآخر من الملعب۔ اللاعب الذي يقف في الطرف الآخر من الملعب، وہ بلے باز جو دوسرے سرے پر کھڑا ہوتا ہے۔ رن آؤٹ، اخراج بالجری، اخراج بالجری، اخراج بالجری۔ اخراج اللاعب عند محاولة الجری بین الوکتین۔ اخراج اللاعب عند محاولة الجری بین وکتین۔ ڈک، 0، حين يخرج اللاعب دون أن يسجل أي درجة۔ ڈک، 0، حين يخرج اللاعب دون أن يسجل أي درجة۔ حين يخرج اللاعب
دون ان يسجل أي درجة. century 100 درجة 100 درجة. حين يسجل اللاعب 100 درجة. حين يسجل اللاعب 100 درجة. حين يسجل اللاعب 100 درجة. half century 50 درجة 50 درجة. half century 50 درجة. حين يسجل اللاعب 50 درجة. حين يسجل اللاعب 50 درجة. جب کھلاڑی 50 رن بناتے ہیں اسے ہاف سینچری کہتے ہیں. not out غیر مطرود غیر مطرود. اللاعب الذي لم يخرج بعد. اللاعب الذي لم يغادر الملعب بعد. اللاعب الذي لم يخرج بعد. وہ کھلاڑی جو ابھی تک آؤٹ نہیں ہوا. shot ضربة ضربة ضربة. طریقة معینة لضرب الكرة. طریقة معینة لضرب الكرة. طریقة معینة لضرب الكرة. گیند مارنے کا خاص انداز یا اسٹروک. کرکٹ کھیل کی بنیادی اصطلاحات. مصطلحات اللعبة الأساسية. مصطلحات اللعبة الأساسية. The pitch and basic terms. pitch ملعب. pitch ملعب. wicket الويكت. over مجموعة كرات. مجموعة كرات. run درجة. bowling terms. bowler رامي الكرة. رامي الكرة. fast bowler رامي سريع. spin bowler رامي الدوران. رامي الدوران. يوركر كرة عند القدم. كرة عند القدم. كرة عند القدم. batting terms يعني مصطلحات الضرب. bat مضرب. مضرب batsman لاعب المضرب. century 100 درجة. duck 0. fielding terms مصطلحات الملعب. fielding terms catch إمساك. run out إخراج بالجري. إخراج بالجري. slip مكان السلب. cover مكان الغطاء. مكان الغطاء. match situations all out. كل الفريق مطرود. كل الفريق مطرود. target الهدف. run rate معدل الدرجات. معدل الدرجات. معدل الدرجات. partnership شراكة. شراكة شراكة. extras wide كرة واسعة. كرة واسعة. كرة واسعة. no ball كرة غير صحيحة. كرة غير صحيحة. by درجة بلا ضرب. leg by درجة عن طريق الساق. درجة عن طريق الساق. commentary phrases إنها 4 درجات. that's 4. that's 4. he's bowled. he's bowled. قد أخرج. قد أخرج. قد أخرج. what a catch. يا لها من إمساك. يا لها من إمساك. يا لها من إمساك. the pressure is mounting. the pressure is mounting.